ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ٺارو شاهه کان خبر ڏيندا هلون ته سڄي ملڪ جيان ٺارو شاهه ۾ به 15 آگسٽ جو ڪارو ڏينهن ملهايو پيو وڃي. انهي موقعي تي chairman town committee Sardar Ali Khan Almani Baloch, town officer Sikandar Ali, town ملازم ۽ ٻين سياسي سماجي اڳواڻ ٻانهن ۾ ڪاريون پٽي ٻڌي ڪشميرين سان اظهار يڪجهتي ڪندي ڪارو ڏينهن ملهايو ويو. انهي موقعي تي مظلوم ڪشميرين سان يڪجهتي ڪندي شهر جي هر چوڪ تي ڀارت مرده باد جي نالي وارا بينر لڳايا ويا. انهي موقعي تي chairman town committee ۽ town officer Awami news سان ڳالهائيندي چيو آهي ته. الرحمٰن الرحيم آپ لوگ ڪي مهرباني ڪي آپ ني ڪشمير ڪا جو هم آج پندرهين آگسٽ جو هندستان ڪي آزادي ڪا دن هي وو هم اس ڪو ايڪ بليڪ ڊي اس لئي منا رهي يه شو ڪرني ڪي لئي ڪي پورا پاڪستان اپني ڪشميري ڀائيون ڪي ساٿ متحد هو ڪي کڙا هي اور ان ڪي غمي ۾ خوشي ۾ هم لوگ ان ڪي ساٿ هي بڙا الميه يه هي ڪي افسوس ڪي يه بات هي ڪي پوري مسلم امه جو ڪتني مسلمانون ڪي تعداد هي مختلف ملڪ هين تو ڪشميري ڀائيون ڪي ساٿ جس طرح سي ان ڪو يڪجهتي مناني چاهيي اس طرح سي وو نهين هو رهي ميرا پرسنلي همين ويسي ڀي ايز اي پاڪستاني ايز اي مسلمان همين ان ڪي ساٿ متحد ڀي هونا چاهيي اور هماري گورنمينٽ آف پاڪستان ني گورنمينٽ آف سنڌ ني خاص طور تي همين نوٽيفڪيشن ڀي انهون ني سرڪيولرز ڀي سرڪيوليٽ ڪيي ڪي آپ بليڪ ڊي ڀرپور طريقي سي منائين ڪي يي ميسيج پوري دنيا ۾ مختلف ملڪون تڪ پهچي چاهي وو مسلمان ممالڪ هون يا نا هون جو يونائيٽيڊ نيشنز جيسي اداري هين ان تڪ ڀي يي باتين زور شور سي پهچي ڪي ايز پاڪستانيز هم اپني ڪشميري ڀائيون ڪي ساٿ کڙي هوئي هين. بلڪل سائين اسان جي لاء اهو اڄ بليڪ ڊي آ ۽ بليڪ ڊي ملهائيندا اچن ٿا اسان جا وڏا به اسان به ملهائيندا رهنداسين اهو ان لاء آهي ته جيڪو ڪشميري ڀائي آهن انهن سان اسان جو جيڪو آ سو جيڪو رويو آ ان جو ڀارت جو آ اهو تمام جيڪو آ سو برو رويو آ انهن سان وڏو ظلم آ بربريت جي خلاف اسان هر سال 15 آگسٽ کي ايز ا بليڪ ڊي ملهائيندا آهيون ملهائيندا رهنداسين ايتري تائين جيتري تائين اسان جو ڪشمير پاڪستان جو حصو بڻجي ۽ آزاد ٿئي. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news web site.